مومل! ڪجاڙو ٿيو. مون کي پاڻي پيار. اڀي اچ ته کڻي ٿي اچان. هريا ڀريا ڪوهه اچي کاپاري منجهه پيو آهي. چوين ڪڄاڙو ٿي، مک وري ڪهڙا کاپارا ٿيندا. ان ڇوري ڀوري واري ٻني لاء پيو سوچين نه، ان لاء ٿي چوين. اي سڀ ڪم راڻي جا آهن، نه ته اي ڇورو مک ڪڄاڙو ڪري. اي ڌوڙ کڻي وجهه هن ٻنيء کي. پان وٽ ته پنڊ جي ٻني گهڻو ئي پئي آهي. اي ٻني ڪيئن ڇڏيان؟ هي ٻني منهنجي مهاڳ منجهه آهي. ان ٻني تي منهنجو حق آهي. اي پنهنجو نه ٻار نه ٻچو. هريا ڀريا ايتري ٻنيء کي ڪڄاڙو ڪنداسين. هاڻي ته آئون موريان هن ٻني کي ڪيم ڇڏيندس. منهنجي ماڻهن سان وڙهيا آهن. اي آئون چوئين ٿي ائين مه ڪر. ڪو نشڪان نه ٿي پوي. اهڙيون ڳالهيون توجي سمجهه ۾ ڪيم اينديون. تون ڇڏ انهن ڳالهين کي. آئون ته سهنجو ٿي چوان، ان ضد کي ڇڏ هاڻي. هاڻي تون ڇڏ انهيء ڳالهه کي. مون کي مٿي ۾ سور آهي. چانهه پيار جلدي. اي مٿي کي ماروٽو ڏي. اڙي پهريان چانهه ڪاڙهي اچ، پوء اٿي مٿي کي زور ڏيم. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.